اي خوخناتنا محمد زمانی خدمتگار دیتی منی او کنا سوکشنات وای آئی لکی آئی خوخوی محمد زمانی خدمتگار دیتی منی او کنان نوی عرش جاڑی کرسی جاڑی اسمان جاڑی غم کی دان نبی وڑا یاران جاڑی غم کی دان نبی وڑا یاران جاڑی عرش جاڑی کرسی جاڑی اسمان جاڑی غم کی دان نبی وڑا یاران جاڑی غم کی دل نبی وڑا یاران جاڑی یا پاک رسول اللہ مزی دنیا نا اجازت غواړي زی نوی پاک رسول اللہ می دا دنیا نا اجازت غواړي زی او ډیر ناشنا منزل دے مومنان جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی عرش جاڑی کرسی جاڑی اسمان جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی یا ډیر ناشنا منزل دے پاک رسول چې دا کلام وکړو زی نوی ډیر ناشنا غم و پاک نبی چې دا کلام وکړو زی او خدای کو پدی و جلائے مکان جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی عرش جاڑی کرسی جاڑی اسمان جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی اور آگو جبرائیل من کوسا کی آواز اکڑو زی نوی راجو جبرائیل پا کوسا کی آواز اکڑو زی او دی آوازی نو دے ټول علمان جاڑی غم کی دا نبی وڑا یاران جاڑی عرش کی دا نبی وڑا یاران جاڑی عرش جاڑی کرسی جاڑی اسمان جاڑی